دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شربنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ انچو کہ ما شما زاناں کہ بلوچستان ہما انچیں جاگہے بوتگ کہ بلوچستان ءِ تہا چیزے گار بوگ، مردمانی الاکے ءِ یا کہ قیمتی ازبابے ءِ یا کہ پس ءُ گوک ءُ دگہ قیمتی چیزے ءِ گار بوگ یک حیرانگی ءِ گپے بوتگ۔ بلے ہما روچاں کہ پاکستان ءِ فوج ءَ پہ سیکورٹی ءِ نام ءِ سرا، پہ حفاظت ءِ مخلوق ءِ رکینگ ءِ نام ءِ سرا کہ وتی طاقت ءَ را، کہ وتی مردماناں، وتی نفریاناں ماں میتگانی تہا، ادارہانی تہا، وانگجاہانی تہا راہ داتاں، ہما روچاں چہ بگر تاں کہ روچ مروچی بلوچ ءِ واستہ انسانانی گار بوگ، مردمانی گار بوگ یک حیرانگی ءِ گپے نہ اے۔ اسکول ءُ تعلیمی وانگجاہ بہ باں یا کہ فٹبال ءُ لیب ءُ لیبجاہانی کلب بہ باں، بازار یا کہ تجارتی کاروبارانی منڈی ءُ مرکز بہ باں، ہر جاگہ چہ بلوچ برگ بئیگ ءَ ایں۔ انچوش کہ گوستگیں سال ءَ بزاں نومبر ءِ 1 تاریخ ءَ بلوچستان یونیورسٹی ءِ ہاسٹل ءِ تہا دو نودربر کہ پاکستان اسٹڈیز بزاں مطالعہ پاکستان ءِ نودربر اتاں، وانگ ءَ اتاں کہ ہاسٹل ءِ تہا آ برگ بوتاں۔ آ سہیل بلوچ اور فیصل بلوچ کہ آ گوستگیں سال ءِ نومبر ءِ 1 تاریخ ءَ چہ بلوچستان یونیورسٹی ہاسٹل ءَ چہ آوار جنگ ءُ برگ بوتگ اتاں، تاکہ روچ مروچی گار آں۔ بزاں پدا بلوچ نودربر 3 تاریخ ءَ، 3 نومبر ءَ چہ ہڑتال ءُ پروٹسٹ ءُ زہرشانی شروع کو، تاکہ ہمے پروٹسٹ ءَ چہ پد پدا یک مذاکراتے بوت، مذاکرات ءِ سرا ایگریمنٹ ءُ دستخط بوت، ایشی تہا آئی جی اور پاکستانی کمیٹی داشتگیں مردم آہتگ اتاں، بلے روچ مروچی ءَ تک آئی احوال انگت تک سر نہ ایں۔ مروچی ما ہمے حوالے ءِ سرا گپ کناں۔ مئے مہمان ایں بی ایس او پجار ءِ مرکزی چیئرمین واجہ زبیر بلوچ کہ آئی اے بابت ءِ سرا مروچی مارا۔ تو ما منتواراں واجہ زبیر بلوچ، شما آہتے مئے دیوان ءَ۔ یک برے ما پدا ترا بندات ءَ ہمے جست ءَ کنیں یک برے کہ تو ہاسٹل ءِ ہما سچویشن ءَ مئے چاروکاں بگوش گوں کہ آیا ہاسٹل ءِ تہا درآمدیں مردمے چہ وڑا آہت کرت کن، پہ ہمائی روگ ءُ آیگ ارزانی ایں یا گران ایں یا ارزان ایں، فوج ایں، سیکورٹی ایں، چون ایں، ممکن ایں، ناممکن ایں، شروع ہمراہ ہمیشی ءَ بگوش، پدا ما ترا آئی جند ءِ بارہ ءَ گوشاں۔ باز منتوار شمس صاحب، تو مارا موقع دا بلوچ نودربرانی توارا وتی بلوچیں عوام ءِ کرا سر کنگ ءَ۔ تو کہ سوالے کو بلوچستان یونیورسٹی ہاسٹل ءِ سرا، گڑا اے باز الم انت زانگ کہ شہ گیٹ ءَ تا ہاسٹل ءَ فاصلہ چنچکے اور اے دورانی ءَ ادا مردم چنچک اساں، سیکیورٹی فورسز آنی۔ ادا ایشانی سئے مین چوکی آں کہ تئی کارڈ چیک بی، مین گیٹ ءَ چیک بی، پدا پوائنٹ ءَ چیک بی اور سیمی چکر پدا ہاسٹل ءَ چیک بی اور اے سئیں جاگہ اسکینر جنوکاں۔ اے سائیڈ ءَ گاڑی ءِ آہگ پرائیویٹ مردمے ریسٹرکٹڈ اے، ادا گاڑی اوشتات نہ کنے، ادا پارکنگ نیست ایں۔ اور انچو کیمرہ ہاں کہ شہ گیٹ ءَ بگرے ایف سی ایں، گیٹ ءَ ایف سی ایں، پدا پوائنٹ ءِ کرا باقاعدہ ایشانی یک کمرہ استے اور آئی توکا شش ہفت مردم رہائش کنا، ایشانی باقاعدہ ہمیدا ریزیڈنسی ءِ کسانیں جوڑے، اور ادا کہ استے اسکینر جتگاں، تو کالونی ءَ روئے، تو اسکینر ءَ چہ گوزئے روئے یونیورسٹی ءَ چہ۔ تو سیمی پدا تو کہ روئے ہاسٹل ءِ دیما، اودا تو باقاعدہ ایشانی کہ استے یک پلٹونے نندوکے۔ ستارہ بلاک، جو کہ پاکستان اسٹڈی ءِ بلاک ءِ، آئی ٹوٹل سیکیورٹی، آئی گیٹ، آئی انٹری، آئی کارڈ چیک کنگ اور آئی تہا روگ آگ، انتہائی پہ عامیں اسٹوڈنٹ ءَ سک گران ایں کہ آ ہمودا رہائش کاں پہ آ سک گران ایں اور المی ایش انت کہ اودا باقاعدہ کیڈٹ کالج ءِ وڑا ٹائم ءَ کہ شام ءِ 10 بجہ ءَ رند تو آت نہ کنے، اے وڑیں پابندی ہما بلاک ءِ توکا کہ آ ایف سی انڈرا بیت، انچو ٹائم ءَ کنگی ہمودا اے ستارہ بلاک کہ استیں پاکستان اسٹڈیز نام ءِ سرا مشہور ایں نوں۔ تو پہ عامیں مردماں کسے ءَ را برگ یا چو گار و بیگواہ کنگ باز مشکلیں کارے، باز انتہائی مشکلیں کارے۔ اے ابید ایشی ءَ چہ کہ ادا ادارہ ملوث بیتگاں اور باقاعدہ اتکگاں برتگاں۔ تو اے بالکل ہمے سیکورٹی وت یک سوالے نہ ایں یونیورسٹی انتظامیہ ءِ دیما یا کہ ہما پاکستانی ادارہانی دیما، پولیس ءِ دیما کہ انچو سیکورٹی ءَ چہ بوگ ءِ موجودگی ءَ چہ باوجود اسٹوڈنٹ گار ایں، انگت شما گوشے کہ نامعلوم ایں۔ گڑا اے وت یک کوسچنے نہ ایں، سوالے نہ ایں ایشانی دیما، اے بابت ءَ چے گوشاں کہ کیمرہ بھی ہستاں، پولیس بھی ہستاں، سیکورٹی بھی ہستاں، مردم گار انگت نہ منگ ءَ آں۔ جی۔ بچارے سر، یکے تو ایش انت کہ یونیورسٹی ءِ وتی یک سیکیورٹی است۔ پدا ادا کہ استیں یک پولیس کہ استیں یک چیئے است، کسانیں تھانے استیں۔ آئی باوجود کہ ادا استیں 300 سے 350 ایف سی استیں۔ ادا ایشانی کہ استیں یک چلتن رائفلز نام۔ تو ادا 350 اے نفری استیں۔ تو سوال تو سر اے پیدا بی کہ 350 یونیورسٹی تہا یاں؟ جی، جی واجہ، بالکل ایشانی ادا ایکسپو سینٹر پشتا اے تنگی سر، ریسٹ ہاؤس قبضہ ہے۔ ایشانی اے کستیں پورا یک بلاک ہے ہمیں دیما چہ قبضہ کرتگا اور ایشانی باقاعدہ گاڑی اوشتوکاں، ایشانی روگ آہگ اور آن ڈیلی بیسس کہ ڈنا در کپاں اور کایاں رواں۔ تو اول تو اے وتی سیکیورٹی ءَ بگوشاں کہ اے چنچو سیکیور، اگر نامعلوم افراد مئے سنگت برتگاں، گڑا اے سیکیورٹی فورسز چنچو محفوظ ءَ کہ اے انچو آزادانہ گرداں یونیورسٹی ءِ توکا۔ تو اگر یکے مارا برتکاں، مارا نامعلوم افراد برتکاں، گڑا سیکیورٹی فورسز آنو نامعلوم افراد برتکاں۔ ایشانی سرا نامعلوم افراد، تو پدا تو نامعلوم افراد ہے، الم تو ایش ات کہ معلوم ببوتینے۔ بلوچ ءَ را معلوم ہے، بلوچ نودربر ءَ را معلوم ہے، انتظامیہ کہ استیں ایشی توکا مکمل ملوث ہے، براہ راست ملوث ہے۔ وداؤٹ انتظامیہ ءِ معاونت اے بالکل بیت نہ کاں کہ یونیورسٹی توکا کسے بیت ءُ انچو بلائیں ایکٹ ءَ پکاں اور پدا سیفلی بروت ءُ چو ممکن نہ ہے، مارا لگگا نہ ہے۔ چیف سیکیورٹی آفیسر آ ذمہ وار ہے سیکیورٹی ءِ، تو آرا پوچھ گچھ کنگ بہ بی کہ 5 بجا سے 7 بجا تک چون اے کیمرہ بند بیتگاں، انی پرچا بند نیاں۔ اول دومی گپ ایش انت کہ رجسٹرار ءَ جست کنگ بہ باں کہ 3 روچا تک ان آفیشل مردم ایڈمن ءِ توکا چے کرتگاں، آتکگاں نشتگاں، کنٹرول روم ءِ ایکسس کئے داتا کئے را اور کیمرہ چون بلیک آؤٹ بیتگاں۔ مئے خواہش ات کہ عدالت ءِ توکا ایشی چرچا بہ بی، لیکن بلوچی مسئلہ ءِ سرا سو موٹو گرگ یا اے وڑے عدلیہ ءِ توکا اے وڑیں گپ بیت تو انتہائی سک گران ایں۔ البتہ ایش انت کہ آ پدا اے دھرنا کہ شروع بو، گڑا ایشانی کہ استی گریجولی، گریجولی اولی نا، گریجولی اولی ءَ اے وتی منسٹر و ایم پی اے راہ داتنت یک دو چکرے، پدا کہ ما گوشتنت کہ شما سیاسی مردمے اور اے بلوچستان ءِ صورتحال ءِ توکا مارا نہ لگی کہ یک آفیسرے، یک سیاسی مردمے اے وڑیں کمٹمنٹ ءَ بکا، خاص کر لحاظ یا بلوچیت ءِ سرا، تو شما کہ استیں دو سئے ذمہ وار مئے کرا بیارے۔ تو آئی جی پولیس آتکگا مئے کرا اور آو ہمے کمٹمنٹ کرتگا۔ ما ایشانی دیم ہمے سوال ایر کو کہ آخر برتگاں چون؟ گوشی اگر اے چیز سمجھا ات تو ما مردم ءَ شواز کناں، مارا کستیں ما وداؤٹ اینی وٹنس اے گوشت نہ کناں کہ اے مردم چہ یونیورسٹی ءَ برتگاں، یونیورسٹی ءِ تہا چہ چون برتگاں، چنچو مردم بیتگاں، چنچو گاڑی بیتگاں، شہ کجا برتگاں، چیا کہ کیمرہ بند بیتگاں۔ تو اے نوں یونیورسٹی ایشی بہتر جواب ءَ دنت، حالانکہ حکومت وت گوشی کہ آ مطمئن کنیں جواب نہ آ۔ سردار عبدالرحمن کھیتران اسمبلی ءَ گوشی کہ وی سی ءِ جواب انچ ما مطمئن نہ آں۔ تو اگر یک سرکاری نمائندہ، باپ نمائندہ، بزاں آ ادارہ کہ ایشان برتگاں، آوانی نمائندہ ہاں، اے ہما مردم آں، مطلب ایشان چی آ ابید نیا، نیا، اے خاص آ ترجمانی آ کناں۔ ہما چیز چی اتاں کہ ایشاں آت یک مذاکراتے کو گوش ما کہ ما شما وتی یونیورسٹی بند کرتگ، زہرشانی کنگا ات، درا اسٹوڈنٹ نہ نشتگ ات۔ ایشاں یک معاہدہ وکو کہ معاہدہ بنیاد سر ما کارانش چون کناں، نی چی بوگا ایشاں، تی معاہدہ پورا کو یا چی بو؟ ٹائمے ہستے؟ بالکل سر، آئی جی پولیس کہ آ ٹائم بات، آئی گوں مئے کماشاں است اتاں، دگہ بلوچ مئے قوم پرست جماعت، دو سئے ایم پی اے اتاں۔ یکے جمعیت علماء اسلام ءِ ات و یکے عبدالرحمن کھیتران شہ حکومت و باپ ءِ نیمگا چہ ات۔ و باقی آئی جی پولیس، ایس ایس پی آپریشنز اور ڈی I جی کوئٹہ ڈویژن، اے سہین کہ استے آفیشلی آتت۔ اے گوں ما نشتنت اور اے مارا اے کمٹمنٹ کتنت کہ ما، ہما یک گپے بھی گوشی، ما سردار عبدالرحمن سہ چار بار ہمیں لفظ استعمال کو کہ میرے منہ میں بال ہے، میں نہیں بول سکتا۔ کل کو میرے گلے میں فٹ ہو جائے گا، لیکن بندوں کو ہم پہنچ چکے ہیں۔ اے ایشانی الفاظ اتاں۔ آئی جی پولیس وتی دپا چہ گوشتے کہ 2 دن سے بیٹا 2 ہفتے تک آپ وقت دے دے۔ ان 2 دن سے 2 ہفتے کے وقت میں ہم پتہ کر کے۔ جی، جی، بالکل سر، اے گپ سر، نہ، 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 سر، بالکل اے گپ تو منتگ آہاں کہ میں مردم ادارہ گونا اور ما گرنے اور پولیس ءَ را دئینے یا اگر ایشانی سرا الزام نیست گڑا ما رہا کننے۔ اے گپ تو کنفرم بو کہ آ ایشی توکا، اولی آئی نوکیں ڈرامہ تے کہ مطلب یک ادارے کہ آپریٹ کن سر چو بیت کن کہ یک مردمے بیت یونیورسٹی توکا پدا بلوچستان توکا آپریٹ بکن اور ادے سیکیورٹی فورسز آنے چبر مبی۔ اولی آ تو یک نوکیں ڈرامہ آرتنت مئے دیما پیش کتنت کہ ڈنا چی ادارہ اتکگاں، آپریٹ کرتگاں اور بلوچستان ءِ توکا پولیس ءَ را، ایف سی ءَ را یا دگہ کہ ایشانی جاسوسی ادارہ ہاں، ایشان انفارم نہ کتگاں، ہیڈ کوارٹر ءِ نیمگا چہ آتکگاں یا تو بگوش اسلام آباد، لاہور ءِ نیمگا چہ آتکگاں۔ تو پدا ما ہمیشان ہمے گو کہ تو گڑا شما وتی ہیڈ کوارٹراں جست کن ئے، مارا چو جلدی نہ ایں، ما و دھرناہا نشتگاں، 2 روچ رند بیائے، 3 روچ رند بیائے، ہرچی ٹیم شمئے دل لوٹی شما بیائے مارا بگوشے پدا وتی ادارہانی فیصلہ ہا۔ تو اے گریجولی 3، 4 روچ رند ہر روچا مذاکراتے بیتا۔ لیکن ان دا اینڈ کہ استے مارا گوشتنت کہ ما ایشان گوشتگاں، بھئی شما اگر ذمہ داری گت نہ کنے، ما ذمہ واری گرا۔ اے سر آئی جی الفاظ اتاں کہ اگر شما ذمہ داری گت نہ کنے، ما ادارہ ہاں گوشتگاں، نام نہ گے، گوشی ما کہ استے سیکیورٹی فورسز آنی ہمے جاسوسی ادارہ ہاں کہ اے کار کناں، ما ایشان گوشتگاں کہ شما اگر ذمہ داری زرت نہ کنے، گڑا ما اے اون کناں پولیس کہ مئے گوما بیتگاں، اور ما ایشانی سرا چارج کناں اور ایشان کہ استے ما کاراں کورٹ ءَ پیش کناں۔ تو گوشی شما کوشش کنے کہ کمے پشتا بروئے، ما ترساں شمئے، دو سے چکرے گپ گوشتاں۔ ذمہ داریں فورم یے، ما گوشت کننے گپ ءَ را وتی عوام ءَ را کہ مارا گوشتگاں شما کمے وتی پریشر کم کنے، شمئے گونڈو ہرا نقصان مہ بی۔ اور ما کہ استیں ہما روچا سردار عبدالرحمن کھیتران ءَ را گو کہ مزید ما وتی انسٹیٹیوٹ بند نہ کناں، ما روڈاں در کپاں اور مئے مومنٹم اے ٹائم با آئیے، لہذا ما کہ استے اے ٹائما گوں تو اے صورتحالا نہ رواں کہ ما وتی ادارہ ہم بند بکناں۔ اور ما زاناں کہ پہ ریاست بلوچ ءَ را پہ وانگا نیلی، آ لوٹی کہ تعلیمی ادارہ بند بباں، تو ما ایشرا ادارہ بند نہ کناں، ما نوں روڈانی سرا در کپاں یا تو پورا بلوچستان ءَ بند کناں یا تو مکمل ہائی ویز اور انٹرنیشنل ٹرانزیکشن ءَ ما بند کناں۔ تو سردار عبدالرحمن گو کہ 15 روچے شما پکنے، اے 15 روچے توکا ما مردم کاراں دیاں شمارا، یا ما اے مردماں کورٹ ءَ پیش کناں۔ تو اے دوئیں نہ بیتنت اور ہما ٹیبل بی کہ یک سیاسی کارکنی ءَ ان دا اینڈ آرا اپروچ کاں اور فرسٹ روچ ءَ چہ بگر تا آخری روچ ءَ ہمے ٹیبل ءِ سرا ہی گپ بی۔ ما و ہمے پریکٹس کتگا، لیکن الم اے فی الحال انچو لگگ ءَ کہ حکومت یا حکومتی نمائندہ یا ریاستی ادارہ ہا یا یونیورسٹی انتظامیہ ایشی توکا ہچ کردار ادا کنگ ءَ نہ، بلکہ کوشش کنگ ءَ کہ طریقہ نہ طریقہ ءَ ایشاں ما وائلیٹ بکن۔ ادا وہ پاکستان ءِ تہا چون اگاں ما بچاراں، مرکزی لیول ءَ بگر یا کہ صوبائی لیول ءَ چہ بگر، نہ کہ ہرچ وہد ءَ صرف کمیٹی جوڑ باں اور قانون جوڑ باں، امپلیمنٹ وہ نہ بی، ہر چیز کاغذانی تہا تک ایر ایں۔ تو ترا چی لگی گڑا؟ نوں شمئے دیمتر ءِ لائحہ عمل چی ایں اسٹوڈنٹانی؟ مدت جی سر، الم سر، الم سر، یک احتجاجے کہ شروع بی آئی یک منطقی انجامے بی، لیکن بدقسمتی ہے کہ گوار و بیگواہ مردمانی کہ استیں احتجاج 2008 ءَ چہ کہ ما شروع ہاں، 7 ءَ چہ تا مروچی ءَ نہ ہلیتا۔ اے یک ہمے وڑیں مسئلہ ہے کہ ہر گس و ہر لوگے مسئلہ بیتا نوں ہر شہرے مسئلہ ہے۔ تو ایشی بہتر ہمیش ات کہ ریاست وت یک وشیں پیغامے، خیر سگالی پیغامے بداتینے۔ لیکن چونکہ ادا نفسیات دگہ وڑے، ادا نفسیات دبائینگے، کشگے، وتی زوراوری پیش دارگے، چونی ءَ تو ریاستانی رویہ ءِ نام ءَ گوں وتی آئینی شہری آنی رویہ باز انتہائی ملائم اور یک گارڈینی حیثیت ءَ باں، لیکن بدقسمتی ءَ 21ویں صدی ءَ اے وڑیں ملکے توکایاں کہ نوں 3 ماہ بیتا، 1 نمبر، 2 نمبر، 3 نمبر درست ہمیش انت کہ گوشاں ما دنیا ءِ توکا 1 نمبر آں، ما 2 نمبر آں، پدا 3 نمبر آں۔ تو الم ایشاں کہ استے تنکی باید سہیل و فصیح پیدا پو کرتے رہے۔ ایشانی کہ استیں وتی ساخت و وتی ہما کمٹمنٹانی سرا بلاہیں سوال آں۔ ایشانی بلاہیں تاریخ ءَ، ہما تاریخ ءَ ایشاں گوں اٹیچ نہ کہ آٹھ گراؤنڈز آنا۔ لیکن ایشانی کہ استیں تاریخی حیثیت ہمیش انت کہ اے وت نوں ایشرا وائلیٹ کناں اور بالکل زوراوراں کرت کناں سر۔ نی شما بلوچستان ءِ تہ، من چونکہ ما چارگاں کہ بلوچستان ءِ تہ نودربرانی یکیں نئیں اے مسئلہ جیڑہ کہ ہر وہداں بلوچستان ءِ نودربر جیڑہانی آماچ آں، چاہے بلوچستان یونیورسٹی بی یا کہ ایدگہ شہر و علاقہ بہ۔ انی شمئے اسٹرائیک ءَ پچے بلوچستان ایوک کسانیں گپے نہ کہ بلوچستان یونیورسٹی ءِ یک نودربرے کہ آ وانگ ءَ ایں، نوں آرا تئی تہ ءَ ادارہ باں یا کہ گار بی ہر کسے با، اے حوالے ءَ دنیا ءِ تہ ہر وہداں اے وڑیں کار کہ ادارہانی تہ ءَ یا کہ ہاسٹلانی تہ ءَ یا تعلیمی ادارہانی تہ ءَ چیزے بی، گڑا قومی حوالے ءَ بازیں آ یک چو تو یک دھماکہ ءِ شکل ءَ در کیت، یک آ کہ شریں ریاستاں۔ گڑا آیانی مطلب اسمبلی اوں سراں، آیانی سینٹ اوں سری، آیانی پبلک اوں سری۔ نوں اے وڑیں حالت کہ بلوچستان یونیورسٹی ہاسٹل ءِ تہ ءَ آہتہ سیاسی پارٹیانی اور بلوچ انٹلیکچوئلانی اور پروفیسرانی کنٹریبیوشن یا کمک گوں شما چہ حد تک گون انت گوں؟ شمس صاحب، پولیٹیکل پارٹیز آں کہ ہما شروعات ءَ کہ ما اے مسئلہ زو، مطلب مارا کہ استیں سپورٹ کرتگا، اسمبلی ءِ توکا پہ ما گپ جتگا اور مئے توار بیتگا، خاص کر من نام گرین نواب اسلم خان رئیسانی کہ یک بلائیں توارے بلوچستان اسمبلی ءِ توکا گپ جا۔ اور دومی درست قوم پرست جماعت کہ استاں ادا اور اپوزیشن اور گورنمنٹ دوئیں ایشی حوالہ ءَ گپ جتگ۔ لیکن سر، صرف گپ جنگ ءِ حد ءَ تک گپ جتگ۔ عملی سطح ءَ ہچ نہ بیتہ۔ ضروری ایش ات کہ قائمہ کمیٹی وتی رپورٹ بداتینے اسمبلی ءِ توکا، اور اسمبلی پدا آئی جی پولیس، آئی جی ایف سی بلوٹائینتینے اور ایشاں جست بکرتینے کہ شما اے کار کجام حد ءَ تک برتے۔ دومی سر سوال ایش انت کہ ہمے انٹلیکٹس، ہمے ٹیچرز کہ استاں، اول تو ایش انت کہ سر ادا حکومت نہ، ادا ریاست اے چیزاں ڈیل کنگ ءَ نا۔ ریاست کہ جبکہ اے چیزاں ڈیل کن گڑا سر مئے انٹلیکٹس باز محدود باں، مئے ٹیچرز باز محدود باں اور لمیٹڈ سطح ءَ تک مئے گوما آت کناں۔ اور ما ہو اے نازرکی اور نزوری ءَ را ما اے زاناں کہ اگر مئے گوما یک مردمے یا یک ٹیچرے یا انٹلیکٹے آ سطح ءَ کائے کہ مطلب یک اسٹوڈنٹ ءِ لیول ءَ یا یک پولیٹیکل ورکر ءِ لیول ءَ، گڑا آرا باز نقصان بی۔ نوں بلوچستان یونیورسٹی ءِ توکا کہ ہر کجام ٹیچر گوں ہما بیتگ ءَ، آ تنگی حالانکہ پروٹیسٹ جاری ءَ، ہمے دورانی آہا ایشان باقاعدہ وائس چانسلر ایشان تھریٹ کتا اور لاتین انتظامی عہدہانی سرا آتاں کہ مئے سنگت آیاں ہمدرد اسٹوڈنٹ آنگو یا اے چیز ءَ را غلط سمجھا، تو آہانی خلاف یک ریئیکشنری بنیاد ءَ چیز کنگ ءَ وائس چانسلر اور رجسٹرار۔ تو یکے تو ایش انت کہ سر، اے چیزاں ادا اسٹیٹ ڈیل کنگ ءَ، گورنمنٹ نہ۔ اور یک دگہ چیزے ادا استیں سر کہ ادارانی توکا ریاستی ادارہ کہ استے، وتی مردم کہ استے پوسٹنگ کنا، خاص کر کی پوسٹانی سرا رجسٹرار بہ بی، کنٹرولر بہ بی، چیف سیکیورٹی آفیسر بہ بی، وائس چانسلر بہ بی، تاکہ اے پدا ہر کجام حرکتاں کنا ایشانی توکا کہ استے باقاعدہ ایشان بیک اپ بہ بی۔ اور بلوچستان یونیورسٹی توکا اے پریکٹیکل بو اے چکرا کہ یک ایکٹ استے دا کہ تو تعیناتی کنے ترا سنڈیکیٹ ءَ روگ لوٹی، یک پراپر چینل است آئی۔ تو آ پراپر چینل ءَ پورا بائی پاس کو، وائس چانسلر کہ استے رجسٹرار وتی واسطہ اپوائنٹ کا۔ منے زانی سر، بلوچستان یونیورسٹی ءِ ہر اسٹوڈنٹ ءِ گپ ءَ رضا، ہر ٹیچر ءِ گپ ءَ رضا اور ہر ایسوسی ایشن ءِ گپ ءَ رضا کہ وائس چانسلر ءِ فیصلہ نہیں، گورنر ءِ فیصلہ نہیں، یہ فیصلہ ریاستی ادارانی فیصلہ ہے۔ چہ ہمے چیز ءَ ما وت کدی کدی سوچاں کہ پارلیمانی پارٹی بہ باں یا کہ اسٹوڈنٹس، مئے بلوچ، گڑا آیانی گوں عموماً من گنداں کہ آ گوں مطلب درآمد ءَ، فرض کن من ترا مثال دیاں کہ پارلیمانی حوالے ءَ اگاں ما بچاراں پارلیمانی پارٹیانی ءَ، گڑا نیشنل پارٹی وتی مطلب الیکشن ءِ خاطر ءَ گوں شفیق مینگل ءَ رو اتحاد کرت کن، اختر مینگل گوں وتی مطلب انٹرسٹانی، یک وتی گورنمنٹ ءِ وتی مفاداتانی، سرکار ءِ حوالے ءَ روگ باپ وڑیں پارٹی ءَ را کمک و آئی اتحادی بوت کرت کن، بلے یکے دومی ءَ را وتی مسئلہانی سرا کہ قومی ایشو آں، فرض کر ریکوڈک ایں، گوادر ایں، آ اودا نہ باں۔ بلوچ اسٹوڈنٹس آنی ہمے رنگیں جیڑہاں گوں گوستگیں چکر ءَ کیمرانی یونیورسٹی ءِ مسئلہ بو، بی ایم سی ہاسٹل ءِ مسئلہ بو، بہادر خان یونیورسٹی ءِ مسئلہ بو۔ مطلب اے ہما مسئلہانی ما نام ءَ گریں کہ اے سک بلاہیں مسئلہ اتاں، سجے قومی تو انچوش گوشت کرت کنے کہ اوور آل یک جنریشن یے، یک جنریشن نے بلکہ بازیں جنریشن آناں ہما وانگ ءِ دیم ءَ دیوال بندگ ءِ سازش اتاں کہ تئی دیم ءَ کنگ بوتگ اتاں۔ گڑا ہما مجبوری چی اے شمئے کہ شمارا یکے دومی ءَ را ہما الائنس کہ اسٹوڈنٹ کہ بلوچ آں، خاص کر ادارہانی تہ ءِ مسئلہانی ہاترا یک اتحاد یا نیلگایاں؟ آیا پارٹی شمئے سرا اثراتاں یا شمئے وتی جند ءِ تہا اسٹوڈنٹانی وتی دگہ انٹرسٹ آں؟ شمس صاحب، تو باز انتہائی اہمیں سوالے کرتہ۔ ما لوٹاں کہ اے وڑیں بلائیں فورمانی سرا مارا اے سوال الم کنگ بہ بی کہ ما گوں یک پارٹی ایفیلیٹڈ آں۔ پچر سر، بی ایس او ہر فارمے ءَ کہ بہ بی، اے گپ بالکل واضح ایں کہ ہر ٹائمے ءَ گوں یک پارٹی ءَ ایز اے پولیٹیکل ونگ تو گوشئے یا، چونکہ بی ایس او ءِ سنگت ایشرا بیان کناں کہ ما سیاسی ہمفکری ءِ گوں ہمراہ آں۔ تو سر، اگر غوث بخش ءِ فکر ءِ پیروکارے نیشنل پارٹی ءَ ایں، خیر بخش ءِ پیروکارے بی ایس او آزاد ءَ ایں اور سردار عطا اللہ مینگل ءِ پیروکارے کسے بی این پی ءَ ایں یا بی ایس او ءَ ایں، یا مئے بی ایس او ایں، تو ایشی توکا کسے، مطلب شفیق ءِ حوالہ ءَ اتحاد یا باپ ءِ حوالہ ءَ اتحاد، من نہ زانیں کہ آنی مجبوری چی آں کہ اے کارا کناں۔ بہتر الم اور جواب بدیاں کہ اگر آن کسے اے چیز ءَ را جست کن کہ شما یک اتحادے کرتا، آنی گراؤنڈز چے بیتگاں۔ لیکن ما اے حوالہ ءَ بالکل جواب دی کہ نیشنل پارٹی ءِ گوں چیا کہ منی ہمراہی ایں، تو من اے چیز ءَ را تا نیشنل پارٹی ءَ برگ ءِ ضرورت چی ایں؟ مطلب اگر ما یک اتحادے کنی، تو اگر تو اٹانومس ئے تو اتحاد بکن، تو الائنس بکن۔ ایون اگر ما اے چکر ءَ بلوچستان یونیورسٹی ءَ شتگاں، نیشنل پارٹی ءَ را ما گوشتگاں تو بیا مئے کرا۔ اگر اے وڑیں فیصلہ تو کرت نہ کنے، تو بلوچ قوم ءِ حوالہ ءَ یک اتحادے کرت نہ کنے، پدا تو گڑا تئی و مسلم لیگ نون ءِ تہا ہچ فرقے نہ بینا۔ اگر تو وترا بی ایس او گوشئے، تو وترا بلوچ نودربرانی نمائندہ گوشئے، اور تو وترا شہیدانی وارث گوشئے، اور اے ڈگار ءِ تو مالک گوشئے وترا، گڑا اے و بالکل تچکا کلیئر ایں کہ اے قومی مسائلانی سرا ترا جست کنگ ءِ کم از کم ضرورت مہ بی، چاہے منی بی ایس او پجاریں یا بی ایس او ایں سنگت کہ بی این پی مینگل ءِ گون آں یا بی ایس او آزاد ءِ سنگت آں کہ ما سسٹر آرگنائزیشنز آں، تو ایشی توکا تو بالکل تچکا کلیئر کہ قومی مسئلہ آنی سرا نہ نیشنل پارٹی داری اور نہ بی ایس او پجار کسے را جست کن۔ من اے گپ ءَ را بالکل مرچی ادا کلیئر ءَ گوشی نے کہ بی ایم سی ءِ مسئلہ ءِ توکا، حالانکہ بی ایم سی ءِ ایکٹ ءِ توکا کہ ہر کجام غلطی بو، آ کہ استے 2015 اور 17 ءِ دوران یا بو کہ بیوروکریسی کرتے، لیکن نیشنل پارٹی گورنمنٹ اور اے چیز ءَ را ما کہ استے اپروچ کو نیشنل پارٹی ءَ را کہ اے غلطی بوتا اے ایکٹ ءِ توکا اور ایشی چی بلوچ ءَ را نقصان بی۔ اسٹوڈنٹ کم از کم آئی سرا کہ استے گپے جان، چرچا بکن، دگہ چیزے دست نہ رسی، کم از کم ایکسپوزش بکن، ایر بکن وتی مسئلہ ءَ۔ تو ما ایر کرتگا اور اگر بی ایس او، سہین بی ایس او ءَ ما گوشگا اور plus action committee, Baloch student action committee کہ اے ما چار تنظیم گراؤنڈ ءَ کار کنگا ہاں، گڑا اے چاریں تنظیمانی کم از کم بلوچ اسٹوڈنٹ کہ لاپتہ ہاں، ایشانی مسئلہ ءِ حوالہ ءَ یا بلوچ قومی مڈی کہ استے، ایشی حوالہ ءَ کہ پنجابی ءِ پالیسی ءِ یا چائنا ءِ استحصالی پالیسی ءِ یا سعودی عرب طبیعت ملک ءِ کہتے اودا ایئر بیس ءَ برانی۔ تو اے تو مئے قومی مسئلہ ہاں نا کہ اے ایشانی سرا ما چرچا کرتگاں اور کنگا ہاں۔ تو کم از کم ایشانی سرا یک اتحادے جوڑ بہ بی، خاص کر لاپتہ افرادانی حوالہ ءَ انتہائی اہم انت۔ اے ٹائم ءَ برننگ ایشو بلوچی کہ استے لاپتہ افراد انت کہ آ ایشرا ہمینچو ہچ جاگہ محفوظ نہ انت کہ ہچ گپے کرت نہ کن، یک اسٹوڈنٹ، یک لیڈرے کہ گپ کرت نہ کن۔ معاشرے توکا چے یک جمودے پیدا بی اور یک گٹھنے ماحولے پیدا بی، گڑا آ شدت پسندی و آرت کن مئے توکا اور آ کہ استیں ناخواندگی ءِ وجہ ءَ جوڑ بی اور معاشرہ ءِ توکا عدم برداشت ءِ وجہ ءَ۔ باز وھد نزوراں، یک جستے ما ہمک بایدیں چیئرمین آناں بکناں بی ایس او ءِ، من جست ءَ ترا اوں الم کناں کہ ما چاراں کہ بی ایس او ءِ تہا یک عمرے بلوچ ءِ بی ایس او بزاں 25 سال ءَ تک آ بی ایس او ءِ تہا ایں بلوچ۔ تک یونیورسٹی کیت، 25 سال یک عمرے کہ آ اے دوران ءَ اسکول ءَ چہ در کیت، تند ءَ سر بی۔ گوشگ ءِ مطلب ایش انت کہ ہمے بلوچ اسٹوڈنٹ کہ اسٹوڈنٹ لائف ءَ، اسٹوڈنٹ وتی نودربری ءَ کہ وانگ ءَ ایں، گڑا درہائیں ہر وہداں، ہر فیلڈ ءَ، ہر جاگہ ءَ درساں چہ سوشل تریں، مطلب زیادہ سوشل ایں، ہر کار ءَ گون ءَ گوں، ہر کار ءَ ایماندار تریں، ہر کار ءَ کنگ لوٹی، زیادہ تر قوم پرست ایں، زیادہ تر سوشل کاراں گوں گون ءَ گوں، ایون کہ بلڈ بینک بہ بی یا کہ دگہ مسئلہ بہ بی یا ہر چیزے بہ بی، اے وڑیں ایکٹیویٹیز گون ءَ گوں۔ بلے پدا ہمیش کہ در کیت انت، دگہ پارٹی ءِ تہ ءَ رو، اسمبلی ءَ رو یا کہ سرکاری پوسٹ ءِ سر ءَ روتیں، یا تو اصول پرستے جوڑ بی یا تو سکا کرپٹ جوڑ بی۔ ایشی وجہ چی آں؟ جی، جی سر۔ مطلب آیا مئے بی ایس او ءِ ہما ادارہ کہ ہستاں، ما وتی ہما ممبراناں صحیح معنی جوان تربیت کرت نہ کنگ آیاں کہ آ فار ایور بلوچ بہ بنت و زندگی بہ کناں؟ سر، منی وتی یک پوائنٹ آف ویو ہے، ما وت باز سوال کتا سنگتانی گپا را۔ ایون لاسٹ ٹائم ما یک سنگتے ءَ را گوں من گو یار نوں ساری ءَ ما پارلیمنٹ ءَ شتگاں مغرور بیتگاں یا بیوروکریٹ بیتگاں مغرور بیتگاں، مرچی و باندا و بی ایس او ءِ سنگت نواب و سردارانی پشتا رواں مغرور باں۔ ای مطلب چے یک ذہنیتے ما بنائینتگاں۔ سر، اصل ایش انت کہ ریاست چیزانا یک نیمگا باز گران کتا اور دومی نیمگا ایشاں باز آسان کتا۔ نوں سر، بی ایس او ءِ توکا یک نظریاتی پولیٹکس ءَ من کنائین یک اسٹوڈنٹ ءَ را، یک بزگری زاگے ءَ را، یک درتہ پچیں بلوچے ءَ را۔ دومی نیمگا وائس آف بلوچستان نامی تنظیمے استیں، بلوچستان ءِ توکا آپریٹ بیگ ءَ۔ آئی توکا سر ہر سہولت اور ہر مراعات استیں، منتھلی کہ استے اسٹوڈنٹ ءَ را اسکالرشپ ءَ رسی۔ تو اے اگر نیاما منا کلی یا رندا گڑا ایشرا باپ ءِ ٹکٹ ءَ رسی سینیٹ ءِ یا یک شریں اماؤنٹ ءِ ٹیکہ ءَ رسیت یا ڈیم ءِ آپ ءَ چہ و ڈگار ءَ چہ اگہ سرکار ایشرا کمو باز دنت، گڑا من ءَ نہ لگی کہ اے بی ایس او ءِ تربیت بیتہ، ایشانی مجبوری ایشاں سودا کنائینتگ آہاں۔ تا مروچی ءَ منی وتی پوائنٹ آف ویو ایں، ایشی سرا زیادہ گپ نہ کنی، منی سنگت زار بہ باں، لیکن ایش انت کہ بی ایس او ءِ سابقہ چنچو چیئرمین آں، کم از کم آ کہ استیں وت اے چیز ءَ را فیل بہ کناں کہ اے سوال بیت، کم از کم ریاستی پارٹیانی توکا مہ رواں، کم از کم اے گپ ءَ را کہ توکو مغرور بہ باں، اے و مرچی منی خیال مرچی باندا پہ ما فخر ءِ گپے بی کہ مغرور صرف بہ باں۔ مرچی باندا باپ وڑے تنظیمانی توکا مہ رواں۔ نوں سر، اے گپ گوشگ مناسب نہ ایں، یک انٹرویو، لیکن اے چکر بلوچستان یونیورسٹی ءِ توکا ہمے وڑیں یک حرکتے بو کہ گورنر ءِ نیمگا چہ کہ استیں بی ایس او ءِ یک سابقہ چیئرمین اور سیکرٹری جنرل ءَ را دیگ بو مئے ادا۔ اور آ مردم کہ استیں کہ ادا چہ واپس شتا اور ایشی گوں کہ استیں لہتیں فیملی ممبرز اور پولیٹیکل سنگت بیتگاں، گڑا آ کہ اودا رپورٹ پیش کتا، آ سر سردار عبدالرحمن کھیتران یا آئی جی پولیس یا ڈی I جی اور یونیورسٹی انتظامیہ ءِ بیانیہ چہ کمو گیش ایکسپوز کتا چیزان کہ اے وڑ باں اور آ وڑ باں اور آ وڑ باں اور اے ڈیجٹس مزید کم بیت روچ پہ روچ۔ تو اے وڑیں لائک نیریٹیو داتا۔ تو کم از کم ما گوشنت کہ مغرور بہ باں، گپ مجناں یا پارلیمنٹ ءِ توکا، لیکن کم از کم ریاستی پارٹیانی حصہ جوڑ مہ باں، کم از کم بلوچ دشمنی یا بلوچ راج دشمنی ہم۔ یک برے پدا منتوار واجہ زبیر بلوچ کہ شما آہتے مئے دیوان ءَ۔ شرفمنداں، انچو شما اشکنگ ءَ اتت، گوش درگ ءَ اتش کہ سنگت زبیر بلوچ گوشگ ءَ کہ مذاکراتی ٹیم کہ ہما سرکار نیم کہ سرکار ءَ وت جوڑ کرتہ و راہ داتہ، بقول آئی جی ءَ، بقول ہما ٹیمانی ءَ کہ آیانی وتی گوشگ ءَ آیاں وت منتہ کہ اے گار و بیگواہ بوتگیں گونڈو کہ چہ بلوچستان یونیورسٹی ہاسٹل ءَ چہ برگ بوتگاں، آ سرکاری چیریں ادارہانی کرا ہاں۔ بلے روچ مروچی ءَ تک آیانی بیگواہی انگتاں برجاہ ایں، آ انگتاں ریلیز بزاں در کنگ، آزاد کنگ نہ بئیگ ءَ آں۔ بایدیں بلوچ ہما اسٹوڈنٹس کہ آ بلوچستان یونیورسٹی ءِ تہا یا کہ بلوچستان ءِ تہا یا بلوچستان ءَ چہ ڈن اسٹوڈنٹس پالیٹکس ءِ سیاست کنگ ءَ آں، آ بایدیں کہ آ بلوچستان ءِ، بلوچ ایجوکیشن ءِ، بلوچ وانگی ایشوانی سرا وتی یک الائنسے جوڑ بکناں اور بانداتیں روچاں تاکہ اے وڑیں جیڑہ کہ آ قومی جیڑہ جوڑ بنت تو بلوچستان ءِ وانگجاہانی تک آیاں، آیانی دیما گوں یکوئی ءَ، تپاکی ءَ، ہوری ءَ دراہیں اسٹوڈنٹ جہت ءَ وتی جنز ءَ یا کہ وتی زہرشانی ءَ دیما بہ براں، تانکہ ہما جنز ءَ را، تانکہ ہما موومنٹ ءَ را یک بلوچیت ءِ یک جہانی بہ بی و ہما پارٹی کہ اسمبلیانی تہا آیاں پہ بلوچ ءِ واستہ کار کنگ ءَ آیاں، آ بایدیں اے ڈولیں سنگینیں، بزاں گرانیں یا کہ خطرناکیں جاور حالانی سرا آیاں بیاینت گوں نودربراں ہور بہ بنت و بلوچانی آؤکیں اوبادگانی زندمان ءَ بہ بچاریناں۔ گوں ہمے دانکاں دیوان ءِ وہد ءُ پاس آسر بی، تا دیمے مراگش ءَ زندمان وش بات۔